کیلے آ ڳئے، مالٹے آ ڳئے، سیب آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہیں؟ اے کیا ہے؟ اے گزران کریندا ودا، ٻیا کیا ہے؟ او کیوں؟ ہیں؟ ٻیا سامان، زمیناں، مکان کتھے ڳئن؟ او برباد تھی ڳئے، او جیڑھے بھائیوال ودے ہن ݙو ترائے۔ کیا کیتے نے؟ دھوکا کر ڳئن میݙے نال، او میکوں زمین دریا دی آدھی ݙے ڳئن، اتھاں نہ کشا تھیندی ہے، نہ رہندی ہے، توں جیڑھی آکھی۔ او گھن گھدی آوے کیا؟ ہاں۔ میں تے انہاں مذاق بݨائی، او دریا دی آدھی، اتھاں تاں سارا پاݨی ہے۔ ساݙے نال دھوکا تھئے، او بھائیوال میݙے سامان چاوے گم، پیسہ جائیداد چاوے گم۔ ہݨ او گݙا اوقات تے ول آیا ہوں۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ ہاں، اے ٻال آئے کھڑن سودے گھنݨ۔ نہیں گھندے۔ کتھاں؟ ہݨ کیا کیا سارے لوسیاں والے علاقے آیا ٻیٹھاں۔ سارے لوسی ہیں۔ ہاں۔ توں ہی لوسی بݨ ڳئی۔ ہاں۔ اے مادی جھلی پئی، نر جھلی پئی۔ اے مکس ہے، مکس۔ او کیویں؟ ہیں؟ او کیویں؟ جیویں خسرا نہیں ہوندا۔ اچھا۔ اے اونویں وی خسرا ہی مکس ہے۔ اچھا، ݙیکھو تاں سہی، گھنٹی وڄدی ہے۔ کیا ہوا؟ وڄا ݙیکھو، وڄا ݙیکھو۔ اچھا، ہاں۔ اے ہݨ کیویں کلو ہن سیب؟ سیب ہن 400 روپے کلو، اول سیب ہن۔ اے 400 روپے کلو والے ہن۔ ہاں۔ اے روٹی کیویں گھندا ٻیٹھے؟ اے تیرا بھائیوال ہے؟ ہاں، اے بھائیوال ہے۔ اچھا، ہاں۔ اے کوئی یا کھڑا ہی کھڑا ہی؟ نہ، نہ، بھائیوال ہے، بھائیوال ہے۔ اچھا۔ ہاں، او آئے ݙے، او سودے ݙے۔ سودے ݙے۔ کیویں حال ہے تیرا؟ سب شے ختم تھی ڳئی۔ نہ پچھ حال، برباد کیتے نے، برباد تھی وین۔ شالا کدی چڑھدا مرن۔ میکوں برباد کیتے نے، آپ برباد تھئن۔ سارے پٹرول والے چڑھ۔ اے کیا ہے؟ اے کپیاں دے جائے گھندے ٻیٹھوں، اے وݙے کم تھیندے پئن ایندے نال۔ اچھا۔ 400 روپے کلو گھندے ٻیٹھے۔ نہ ہاں بھائی۔ ہاں۔ اے بھلا کیا کریسو کپیاں؟ کپیاں پگھریسوں۔ اچھا۔ پگھار کے ولا جتیاں بݨیسوں۔ ہاں۔ اپݨی فیکٹری کھولی کرے؟ ہاں، اپݨی فیکٹری ہے ساݙی۔ اچھا، اے پیپ وغیرہ سب شے گھندے پئے؟ ہاں، اے وی۔ اے ݙیکھ، اے کچرا ہے، ٻالاں کوں بیمار کریندے وے۔ اے کھاوݨ دے ہن؟ نہیں، شفا واسطے ہن، شفا واسطے ہن۔ اے کھاوݨ دے ہن؟ نہیں، نہیں، اے شفا واسطے ہن۔ جیکوں بواسیر ہووے تے ڳلے ہوئے کھاون۔ اے کھا سڳدے ہیں؟ ہیں؟ اے کھا سڳدے ہیں؟ نہ سئیں، توں تے اپݨا دوست ہیں، سارا کھا سڳدے۔ او جیڑھا نا ساکوں بواسیر کنے نہیں سڳدے۔ اچھا، پچھے سیب کھاؤ۔ سیب اونج جا ݙیویں جیڑھا ڳلیا ویا ہووے، کیونکہ او بیماری نہیں تھیندی انہاں دا۔ ڳلیا ویا؟ ہاں۔ سارے تے چنڳے والے رکھی پئوں، ڳلے ویا تیرے واسطے کتھاں ڳولوں؟ اچھا، چلو ٹھیک ہے۔ سکا ٹکر کھلی تے لاتے۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک۔ سکا ٹکر؟ ہاں۔ سکا ٹکر اوں لے کوں پہلے پچھیسوں۔ کیویں کلو گھندے پئے؟ اے 30 روپے کلو۔ برباد تھی ڳئی، برباد تھی ڳئی۔ ہاں۔ ہݨ توں ایکوں چھوڑ ڄل۔ بس اے کمائے نہیں 5 روپے۔ ہاں، فجرو کا ہے ٻیٹھوں۔ اے تاں کوئی کہ نہیں سنڄا علاقہ ہے۔ اوئے ہوئے ہوئے۔ فجرو کا ایݙے منہ مریندا، ایݙے مریندا، ایݙے مریندا، کوئی ظاہر کائنی۔ بھائیوال تیرا شودا او ٻیٹھے تے او تاں آئی وی۔ او بس ایہ سمجھ پھوتی آئی۔ یا عاشق پھوتی نہیں ہوتا۔